گر نا۔ ہاں، شکرے گپت۔ شر ہے۔ ہلو۔ ہاں، سلام عمران، چے حال ہے؟ او، امی چے حال ہے؟ ٹینڈر رنگے واسے۔ ہاں، من گو مزاحم نہ آں نا۔ من گپ بے است۔ زن سلامت بے، من گو تئی وقت خالی ہے نا؟ او گپ ترا گوشانا۔ من گو کہ واقعیت اش من ولا ببخشی گپ، من 5 تومن لازم ہے، من یک دو روچے دیاں۔ دگہ راست ہے؟ 5 تومن، ہاں، یک دو روچے۔ نہ، سلامت بے، من 5۔ نہ، سلامت بے، من 5 تومن لازم ہے، من یک دو روچے دیاں، ہست کہ نہ؟ نہ، سلامت بے، علی جان۔ من ہمے 5 تومن لازم ہے، او کدی بیا انشاءاللہ اگر۔ ہاں۔ دست درد مکن، دست درد مکن، واللہ اچھن۔ ببخش، من بخدا، یعنی قصد دیگه نی، من فقط یک دو روچے تک تحویل دیاں۔ نہ، سلامت بے، سلامت۔ خیر، تئی مزاحم نہ بے، علی جان، دست درد مکن۔ شر، دست درد مکن۔ واشیں، خدا۔ چے سنگت بنت۔ بچہ برنج جلدی کے بیا نا۔ بیا جلدی کے برنج برے بیا۔ جلدی، یا اللہ۔ ایسے چل بار۔ ایسے چالے، ٹینٹ برابر ہے۔ بچہ جلدی کنے، جلدی کنے، برنج مان کنے، جلدی کنے۔ ارے، تو مزاحم ہے منی یار، دلبر۔ ہاں، چیا؟ ارے، 5 تومن۔ ارے، مشکل ہے، یک دو روچے نہ لوٹی بابا۔ تو بیا، سے 10 روچے نا۔ ہاں، پیدا کا، پیدا کا۔ تو ارے، یک دو روچے، 10 روچے رند بدے منا۔ اسے 10 روچے، ما یہ رند بدے۔ ما یہ چتر آرو 5 تومن بیت منا بدے۔ تو بیشتر بدے، منا 10 تومن، 20 تومن، 30 تومن مطلب داتا۔ اے چی ہے؟ ایشی ارزش چی؟ تو میں جان ہے، سنگت ہے۔ چل، تو گڑا اسے ہر وقت بیت منا بدے، منا کمو۔ پیدا کا، پیدا کا۔ ما گڑا رند ملے ما شو۔ چل، اوکے، سی واشے نا۔ جلدی کہ بچا۔